بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين اما بعد بسم الله الرحمن الرحيم محترم سامعين السلام عليڪم مولا علي عليه السلام جي نوراني القاب ۾ پيغمبر جي قربت ۽ قرابت جو حامل ۽ خانه ڪعبه جي بتن کي ٽوڙڻ وارو. اسين ان لقب تائين پهتا هئاسين، اڄ لقب موت سان پنجا آزمائي ڪرڻ وارو به علي جبن ابي طالب آ. بتن کي به ٽوڙڻ وارو علي جبن ابي طالب، هزارن سان اڪيلو وڙهڻ وارو به علي جبن ابي طالب آ. واقعن پيغمبر جي زندگيم جيڪو آهي سو پيغمبر جي دوشن تي سوار ٿي ڪري بتن کي ٽوڙڻ وارا ۽ ان جي وڃڻ کان بعد طويل صبر ڪري بتن کي به ٽوڙڻ وارا علي جبن ابي طالب آهن. جنگ جمل جو شير علي جبن ابي طالب آهن. سڀ شير سڏائڻ آسان آ ليڪن شير ٿي ڏيکارڻ مشڪل آ. ان جي لاء جو جيڪي جنگ جمل ۾ جمل جا مقابل وارا آيا اهي ته افراط و تفريط جا شڪار ٿيا ليڪن پيغمبر جي قرب سان واقع جيڪو تحمل ڪرڻ وارا يا ان سان وفا جا پيڪر جيڪي رهيا سي علي جبن ابي طالب اهي برقرار ۽ ثابت قدم رهيا. غروب جي موقعي تي جنهن جي لاء سج کي پلٽايو ويو اهو علي جبن ابي طالب آ. ٻين جي ڪيل شڪار کي هٿ نه لڳائڻ وارو يا ماري کي ان کي نه ڇهڻ وارو علي جبن ابي طالب آهن. انساني کوپڙين تي تابڙ توڙ حملا ڪرڻ وارو علي جبن ابي طالب آهن. خودن ۽ نيزن جا ساٿي علي جبن ابي طالب آهن. زمين تي ۽ زمين ۽ پهاڙن ۾ جيڪي جنگون وڙهيون ويون آهن انهن ۾ داد شجاعت وٺڻ ۽ ڏيڻ وارو علي جبن ابي طالب آهي. فاطمه زهرا جو شوهر علي جبن ابي طالب آهي. دشمنن کي انهن کي پوئتي هٽائڻ ۽ انهن کي رسوا ڪرڻ ۾ علي جبن ابي طالب اڳيان اڳيان آهن. دشمن پيغمبر جا دشمن ۽ سبحانه تعاليٰ جي دشمنن کي جيڪو آهي سو هٽائڻ وارا ۽ انهن کي رسوا ڪرڻ وارا علي جبن ابي طالب آهن. دوستن کي عزت عطا ڪرڻ وارا علي جبن ابي طالب آهن. خطيبن جا خطيب علي جبن ابي طالب آهن. علي عليه السلام جي اها خطابت رهي آهي، جنهن جو ڪلام ايڏو خطيبانه رهيو آهي، جنهن جي ڪي قول به مدل آهي ۽ ڪلام به مدل آهي، ڇو جو زماني جا ڳالهيون ته پختيون ڪندا آهن، ليڪن عمل گهٽ ڪندا آهن. علي جي اها هستي زماني ۾ رهي آهي، خطابت سان گڏوگڏ ان تي عمل ۾ به پابند رهيا آهن ۽ تقويٰ جي لغام کي قابو ۽ مضبوط رکيو اٿن ته اهي علي جبن ابي طالب آهن. والحمد لله رب العالمين.